بلوچستان سرکار ءِ ربالکار شاہد رند کراچی پریس کلب ءَ سر بیتگ ءُ نوک گچین بوتگیں اگدہداراں گوں گند ءُ نندی کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ نیمگ ءَ چہ پلانی گلدستہ ءَ پیش کتگ ءُ ڈیموکریٹک پینل ءَ گچین کاریاں سوبمندی ءِ سرا مراد بادی داتگ، نیکیں واہش ہم درشان کتگ۔ گند ءُ نند ءَ آزاد اظہار، احوالکاری ءُ جیڑہ ءَ ہم آہنگی ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ ماشکیل بازار ءَ ہور ءَ پد جاورحال نگیگ اَنت، مارکیٹ ندی ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت، جتائیں دمگاں ہورانی آپ اوشتاتگ، چرشی ءَ مہلوک تکانسر اِنت، نہادیاں آہاں مشکل پیش آہگ ءَ اِنت۔ لس مہلوک ءَ لوٹ کتگ کہ انتظامیہ اے درگت ءَ نوٹس بزیریت۔ کوئٹہ ءَ بلوچستان پولیس ءِ 101می بیچ ءِ پاسنگ آؤٹ مراگش برجم دارگ بیتگ۔ 101می بیچ ءَ 1689 ریکروٹس پاس آؤٹ بوتگ ءُ پاس آؤٹ بوتگیں ریکروٹس ءَ 385 زالبول ہوار اَنت۔ آئی جی پولیس بلوچستان معظم جان انصاری ہاسیں مہمان ءِ بستار ءَ ساڑی بیتگ۔ انسپکٹر جنرل پولیس معظم جان انصاری ءَ 101می بیچ ءِ پاسنگ آؤٹ پریڈ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ بھرتی بوتگیں مردم وتی ذمہ واری ءَ گوں ایمانداری ءَ گوں وتی فرضاں پیلو بہ کناں۔ بلوچستان ءِ سرکاری ملازمانی 40 ءَ گیش گلاں بلوچستان گرینڈ ہیلتھ الائنس ءِ نام ءَ چہ مزنیں اتحادے جوڑ کتگ۔ اتحاد ناروا پنشن اصلاحات، نجکاری ءُ صوبائی سرکار ءِ نیمگ ءَ چہ ملازمانی گلانی ہلاپ انتقامی کاروائی ءِ ہلاپ جہد اِنت۔ دیوان ءَ بلوچستان گرینڈ ہیلتھ الائنس ءِ پلیٹ فارم ءَ چہ پنشن رولز، ریکروٹمنٹ پالیسی، نجکاری ءُ ایدگہ سرکاری پیسلہانی ہلاپ یکجائی ءَ جہد بنا کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلع موسم سارت ءُ ہشک بیت، جبکہ گوریچانی دمگاں موسم گیش سارت بیت۔ ہمے وڑا سندھ، پنجاب، خیبر پختونخوا سارتی ہم ترند بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ 2 کیس ءَ بانی پی ٹی I Bushra بی بی ءِ بریت درخواست سرا ایف آئی اے ءَ چہ پسہ لوٹ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس راجہ انعام منہاس ءَ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ توشہ خانہ کیس 2 ءَ بریت درخواست گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ بانی پی ٹی I ءِ وکیل سلمان صفدر ءَ توشہ خانہ کیس 2 ءِ ٹرائل ءِ سرا حکم امتناع ءِ دزبندی کتگ۔ ایشی ءِ سرا جسٹس راجہ انعام ءَ گوشتگ کہ کرمنل کاروائی ءِ موہ چش کنگ ءِ ہچ وڑیں آمیدگس ءِ پیشگال نیست۔ ما تئی درخواست ءِ سرا نوٹس زیراں، دومی فریق ءَ ہم اش کنیں۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ ڈی چوک پرشت پروش ءِ کیس ءَ بانی پی ٹی I ءِ لوگی بشرا بی بی ءِ عبوری ضمانت ءَ 7 فروری داں توسیع کتگ۔ ایڈیشنل سیشن جج عامر ضیاء ءَ بشرا بی بی ءِ درخواست عبوری ضمانت گوش داشتگ۔ وکیل انصر کیانی ءَ دزبندی کتگ کہ بشرا بی بی 190 ملین پاؤنڈ کیس ءَ دزگیر اِنت، ایشی ءِ حاضری ءَ چہ استثنیٰ منظور کنگ بہ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ یک پیمیں رجحان بوتگ۔ حصص مارکیٹ ءَ 100 انڈیکس 69 پوائنٹ ءِ گیشی گوں 113,513 اتکگ۔ بیپار ءِ نیام ءَ 100 انڈیکس ءَ 114,090 پوائنٹ ءِ برزی ءَ سر بیتگ۔ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسر ءَ 100 انڈیکس 113,443 پوائنٹ ءَ بند بیتگ۔